ٻن ڳالهين تي، پوڄا ۽ پرارٿنا. پرارٿنا ڪهڙي هجي؟ جيڪي توهان پرارٿنا ڪندا آهيو اها پرارٿنا ناهي. اڄ پرارٿنا مان ائين چوانء ٿو ته تون ائين نه سمجهجانء بابا پنهنجي ٿو هلائي. تون ٻڌي ڪري اگر دل گواهي ڏئي، اگر دل تنهنجي گواهي ڏئي، ها هيء صحيح آ، تڏهن سمجهندينء ته مان ڇا تي ٿو ڳالهايان. ائين مان به لٻاڻا نه ٿو هڻايان. توکي خبر ئي ڪانهي، تون جيڪي پرارٿنا ڪرين ٿو، اها پرارٿنا پرارٿنا ناهي. پرارٿنا ڇا هئڻ کپي، ٿورو اڄ اهو سمجهجانء. ٻه اکر، هڪ پوڄا، ٻيو پرارٿنا. هي گيت جيڪو مان هي چوان ٿو گرباڻيء جو، جنهن جو به جيڪو ستگرو آ ڀڳوان آ. ان کي مان ان ڪري چوان ٿو هڪڙي روپ ۾ نه ڏس، ان کي نام ۾ به نه کڻ. نالو کڻندين آڪار ٿي ويندو. اهو انام آ، اهو اروپ آ، اهو پورو آ، پورو يعني پورو ان کي چئجي جنهن ۾ سمشٽي اچي وڃي. ايڏو ڪر ان کي، شرڌا اهڙي هجي جيئن هي پوري ڪائنات، هي پوري جيڪي سرشٽي آ، برهمانڊ آ، ايڏو ڪر ان کي، تڏهن چوندومانء ته تنهنجي شرڌا آهي. ان کي سنڪيرڻ روپ ڏئي ڪري سنڪيرڻ ٿو ڪرين. هڪ روپ، آڪار، نالو، اگر نالو ڏني ته روپ ٿيندو. گر ڪو مانس جان تي، تهه نر ڪيئي انڌ، دکي يهان سنسار ۾، آگي جم ڪي ڦند. گر ڪو مانس جان تي. گرو ماڻهو ناهي، گرو پار برهم آ. پار برهم پرميشور، آپي ڪرڻي هارا، چرڻ ڌوڙ تيري سيوڪ مانگي تيري درشن ڪئون ٻلهارا. هاڻي هي گيت سڀئي پريم سان، نالو ان ۾ آهي ئي نه. اهو پاربرهم ڇا آهي؟ اهو پورو سمايل آ جاٿي ڪاٿي پوري برهمانڊ ۾ ڇا؟ ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ڪيون ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. من ڪيون ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. منشا ڪا داتا سب سک ندان، امرت سر سد هي ڀرپورا. منشا ڪا داتا سب سک ندان، امرت سر سد هي ڀرپورا. ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا، ستگر ميرا پورا. من ڪيون ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. من ڪيون ويراڳ ڪريگا، ستگر ميرا پورا. پرڀ هوئي ڪرپال تا ايهه من لائي، ستگر سيو سڀئي ڦل پائي. پرڀ هوئي ڪرپال تا ايهه من لائي، ستگر سيو سڀئي ڦل پائي. ستگر سيو۔ ڦل پائي۔ ستگُر سيو سڀ ڦل پائي۔ ستگُر ميرا پورا، ستگُر ميرا پورا۔ ستگُر ميرا پورا، ستگُر ميرا پورا۔ ڪيون ويراڳ ڪريگا؟ ستگُر ميرا پورا، من ڪيون ويراڳ ڪريگا؟ ستگُر ميرا پورا۔ چرن ڪمل the اندر ڌاري، پرگٽ جوت ملي رام پياري۔ چرن ڪمل the اندر ڌاري، پرگٽ جوت ملي رام پياري۔ پرگٽ جوت ملي رام پياري۔ پرگٽ جوت ملي رام پياري۔ ستگُر ميرا پورا، ستگُر ميرا پورا۔ ستگُر ميرا پورا، ستگُر ميرا پورا۔ ويراڳ ڪريگا؟ ستگُر ميرا پورا، من ڪيون ويراڳ ڪريگا؟ ستگُر ميرا پورا۔ پنج سخي ملي منگل ڳايا، انهد باڻي ناد وڄايا۔ پنج سخي ملي منگل ڳايا، انهد واڻي ناد وڄايا۔ انهد باڻي ناد وڄايا۔ انهد واڻي ناد وڄايا۔ ستگُر ميرا پورا، ستگُر ميرا پورا۔ ستگُر ميرا پورا، ستگُر ميرا پورا۔ ويراڳ ڪريگا؟ ستگُر ميرا پورا، من ڪيون ويراڳ ڪريگا؟ ستگُر ميرا پورا۔ گرو نانڪ ڏٺا مليا هر راءِ، سکو ريڻ بهاڻي سهج سڀاءِ۔ گرو نانڪ ڏٺا مليا هر راءِ، سک ريڻ بهاڻي سهج سڀاءِ۔ ريڻ بهاڻي سهج سڀاءِ۔ ريڻ بهاڻي سهج سڀاءِ۔ ستگُر ميرا پورا، ستگُر ميرا پورا۔ ستگُر ميرا پورا، ستگُر ميرا پورا۔ من ڪيون ويراڳ ڪريگا؟ ستگُر ميرا پورا، من ڪيون ويراڳ ڪريگا؟ ستگُر ميرا۔ پوڄا جو ڪجهه ڪرون سا پوڄا، جو ڪجهه ڪرون، ڪبير چيو آهي هڪ سلوڪ ۾، جو ڪجهه ڪرون سا سيوا، کائون پيئون سو پوڄا۔ مان کاوان چاهي اها به ان پياري جي پوڄا آهي، مان ئي کاوان۔ ۽ هتي هيڏا ته اسان جا ديوتائون آهن، توهان انهن جي پوڄا ڪيو ٿا، توهان کي ڪنهن چيو آهي توهان لوڀ جي پوڄا ۽ ديوتائون اهي اندر ديوتا، هي ديوتا، هي ديوتا ڪجهه نه ٿيندي، اهي جيڪي توهان کي مهالڇميء جي، ويڀو لڇمي، سڀ لوڀ جي پوڄا آهي، پوڄا اها ناهي. مان ته چوان ٿو تون جيڪو ڪرين ته پوڄا ٿي وڃي، اٺئي پهر پوڄا ٿي ويندي. روٽي ڪرين، باسڻ ملين، فرش ڌوئين، پوڄا ٿي وڃي، ڀلي نه اچي مائي. ۽ هتي مائي نٿي بخار. نه ته اچي مائي ۽ 4-5 ڏينهن پهريون هڪڙي دن روٽي پيو کاوان ته مائي وري ماکي ڇا ٿي چئي سي به ٿي چئي ٿي بابا صرف 15 منٽ مينهن نه پئي. مان ڇو مينهن ڇو نه پئي اڳي ئي پيو ڪانهي ڪو مينهن پئي نه چئي نه صرف 15 منٽ ڇو چئي بابا صرف 15 منٽ مينهن نه پئي. ڇو ٿي چئين ائين؟ ڀڳوان پنهنجو ڪم ڪري. چئي نه صرف مائي اچي وڃي. اها نڀاڳي نه ايندي وري. اها اچي وڃي ۽ مائي اچي ويس. مان شابس ٿي مائي. چئي بابا هاڻي پئي. وري اهڙي پئي وري ڪا مئي گهر ئي نه وڃي پنهنجي. هاڻي تان اها پوڄا پوء پنهنجو ڪم گهر جو نٿا سمجهو. يعني مائي نه اچي ته تپ ٿو چڙهي وڃي ۽ ٻوٿ سجل ئي هوندو آهي مائي. هڪ ڀيرو ائين فون پئي وڄي، مائي ڏٺومانس لکيل هو انگريزيء ۾ ڪام والي بائي. مان مائيء جي فون آئي ته نه کڻنديمانس. مان ڇو کڻيس نه؟ چي نه کڻنديمانس. اڙي صبح صبح جو فون آئي ٿي مائيء جي الائي ڇا اٿس هن کي چي نه کڻنديمانس يا مئي چوندي مان نه ايندم. مان انهي ڏينهن مان تنهنجي گهر ويٺو هوم، مائيء کي ڊانٽي پئي تو تم نهين آئي تو فون ڪيو نهين ڪيا. انهي ڏينهن چيس پئي فون ڪيو نهين ڪيا، هاڻي ڪئي ٿي ته کڻيس نٿي پئي. يعني تنهنجي گهر جو ڪم تنهنجي پوڄا ناهي، تون ڪنهن ٽڪاڻي يا ڪنهن مندر ۾ پوڄا ڪندي هوندين اهڙي مائي. پنهنجي گهر جو ڪم پوڄا نه سمجهندي هوندي. منهنجو ستسنگ ٻڌي ڪري مان چوان تون ڪري ڏس مزو به ايندي آنند به ايندو. هنن پوڄائن ۾ ڇا آهي؟ لوڀ جي پوڄا ۽ الڳ الڳ ديوتائن جي پوڄا، هن پار برهم جي پوڄا آهي. ماڻهن چيو آهي نه ڪي ڪنهن جي شو جي ڪٿا کڻ ته ان ۾ شو جي پوڄا، گڻيش جي کڻ ته گڻيش جي پوڄا، لڇمي جي کڻ ته لڇمي جي پوڄا، وشنوء جي کڻ ته وشنوء جي، مٿو ئي رلي ويندي، ڪنهن جي پوڄا ڪندي. مان چوان گهر ۾ مندر ئي نه ٺاهه، تنهنجو گهر مندر آ، بڙيا جيڪو ڪرين ٿي. مان ائين نه ته مان پنهنجي مان شاهدي سان ٿو چوان، شاهدي، شاهدي چئبو آ، هي توهان کي جيڪو به مان ستسنگ ٻڌايان ٿو، هي پرشن اٿو، اتر ڪانهي ڪو. توهان جيترا به هتي ماڻهو ويٺا آهيو، ستسنگ ٻڌو ٿا، اتر تنهنجي اندرئون نڪرندي، منهنجو اتر ڪانه نڪرندو. مان ان ڪري ٿو چوان، مان کي هاڻي به ٻه چار ستسنگ ائين ٻاهر ڪري آياسين. ڪنهن مون کي اچي ائين اچانڪ چيو، بابا اڄ تو پورو اسان تي ستسنگ ڪيو ٿي. مان سڃاڻانس به ڪانه. مان کي ڪائي خبر ڪانهي. تو تي ڪيئن ڪيو؟ ها هن جو اندرئون اتر پيو نڪري. هي کوڙن کان هئي جيڏي مهل به ستسنگ ڪري ڪنهن مهل نڪرندو هو چوندو بابا خبر آهي خبر آهي سڄو منهنجي مٿان ٿي اسان جي گهر جي ڳالهه. اڙي مان تنهنجي گهر کي سڃاڻان ڇا؟ اتر نڪرندي، اتر تنهنجي اندرئون سڀن جي پنهنجو اتر نڪرندي. مانجو اتر ڪانهي، مان صرف ستسنگ ڪندو آهيان. اتر نڪتي تنهنجي اندرئون ستسنگ ٻڌي ڪري شايد ئي نڪتي اهو گيان تنهنجو ٿي تنهنجو اهو گيان اڌارو ناهي عقل اڌارو اوندهه عقل پنهنجو ستسنگ ٻڌڻ سان اگر توکي پنهنجي اندرئون شايد ئي نڪري اهي جيڪي پوڄائون توهان ڪيو ٿا. ڪجهه نه ٿيندي، ڪجهه به ڪانهي. هي لوڀ جون پوڄائون، هن جي ڪرڻ سان هي ٿيندو آ، هي ٿيندو آ، ڪجهه به نه ٿيندو ٿي. سچي پوڄا ٿي يا پار برهم جي پوڄا. ڪبير اڄ کان 650 سال پهريون اهو شبد چيو، ساڌو سهج سماڌي ڀلي، گر ڪرپا جس دن سي لڳي. دن دن اڌڪ چلي. جڏهن کان گروء جو اهو گيان منهنجي اندر ۾ لڳو، اها منهنجي پوڄا. ان پوڄا ۾ ڪجهه ڪرڻو نه پوندو آهي الڳ سان. دن دن روز روز وڌندي ٿي رهي. دن دن اڌڪ چلي. ڪهڙي پوڄا؟ جه جه ڊولئون. ڊولئون يعني جائون. جائون، ڪاڏي به وڃان، تهه تهه پرڪرما، توهان ويندا آهيو ڪنهن مندر تي وڃي ڀڳوان جي ڪائي پرڪرما ڪري ايندا آهيو، پرڪرما ڪري آيس. اري تون جاڏي وڃين ٿي اتي پرماتما ڪانهي ڪو ڇا؟ تون پنهنجي بيڊروم ۾ وڃين، باٿ ان ۾ وڃين، ڪچن ۾ وڃين، ڊرائنگ روم ۾ وڃين، اتون جي صفائي ڪرين، هيڏي اچين ٿي وڃين ٿي، اها پرڪرما ان جي ڪانهي؟ گرو نانڪ جيڏي مهل ائين پير رکي ڪري سمهيو هيو ڪعبي ڏي ته جنهن مهل مولوي ڇتا ٿي پيا، وڙهنس پيا. گرو نانڪ چيائين مان پهريون سوچو، مان به سوچو ڪاڏي پير رکيان. مان کي ته جاٿي ڪاٿي اهو ئي پيو نظر اچي. مان هن ڪري پير هيڏي ڪري سمهيا. اگر توهان کي منهنجا پير جتي توهان جو ڀڳوان نه هجي اوڏانهن ڪيو. هاڻي اهو پرتيڪ آ، پوء ماڻهو چوندا آهن پير سرايائون ته اهو ان جو ڪعبو ڦري ويو. هاڻي اهو ڪعبو ته نه ڦرندو، ڪعبو ڦرندو ته پوري ڌرتي ڦرندي. ائين ڪانه ته اهو پرتيڪ ڪٿا آهي، پر گرو نانڪ جيڪو چيو ان کي ڏس. چي مان پهريون سوچو ڪهڙي جڳهه آهي جتي اهو ڪانهي، ان کي ئي برهم چئبو آهي، ان کي ئي پار برهم چئبو آهي. هر سمي. هر هنڌ هڪ هوا ڪائي جڳهه آهي جتي نه هوندي هجي؟ آڪاش ڪائي اهڙي جڳهه آهي جتي نه هوندو هجي؟ جڳهه ٺهي ئي نه سگهندي بنا آڪاش جي. هي به اسان آڪاش ۾ ويٺا آهيون، مٿي مٺ آڪاش جي ڀتيون ڏئي ڪري ان آڪاش کي اسان گهيريو آهي، پر آهي ته آڪاش نه، هن کي ٽوڙيس ته مٿو آڪاش سان مليو ئي پيو آهي. جاٿي ڪاٿي آڪاس آ، جاٿي ڪاٿي هوا آهي ته اهو پرماتما ناهي ڇا؟ جه جه ڊولئون تهه تهه پرڪرما، ان جي پرڪرما ٿي رهي آ. مان ٻي پوڄا ڪهڙي ڪيان؟ تون اکيون ٻوٽيون هيئن ويهي ٿي رهين، پنهنجو ڪم به وڃائين پئي، هيئن ڪم به ڪرين، هي جيڪي مايون هن ويٺيون آهن ٿورا ٻڍيون، انهن کان ٻيون ويچارين کي گوڏن ۾ سور آ، ڪجهه ڪري نٿيون سگهن. وڍ ڪٽ ته ڪري سگهن ٿيون. ڪار کڻي آ، سايون ڀاڄيون کڻي آ، وڍ ڪٽ ڪري ڏيانء. اها به پوڄا آهي. ڪنديون نه. صبح جو ڏسندا آهيون سڀ سسون ويٺيون ٿيون ڪٽن ڀاڄيء کي. پوڄا آهي. دڪان هلائين، اها به پوڄا ٿي. پر تون پنهنجي درشٽيء کي مٽ. چئي ٿو گر ڪرپا جس دن سي لڳي، دن دن اڌڪ چلي، جه جه ڊولئون ته ته پرڪرما، جو ڪڇ ڪرئون سو سيوا يعني پوڄا، جو ڪڇ ڪرئون، جو ڪڇ، مان ائين نٿو چوان ڪڇ ڪڇ، جو ڪڇ، هي ڪبير جا اکر اٿو، جو ڪڇ ڪرئون، وري ٻيو ڇا، جب سون، هي سرير ٿڪجندو، تب ڪرئون ڏنڊوت، پوڄون اور نه ديوا، مان ٻيو ديو پوڄان ئي نه. ماڻهو 360 ڀڳوان رکي ويٺا آهن، هن کي، هن کي، هن کي، ڪوئي وسريس ته وري مٿي ۾ سور ٿو ٿي پئيس. هي وسري ويو، ناراض نه ٿي وڃ. اڙي اها پوڄا ئي ان پياري جي پوڄا ٿي. جاٿي ڏس تاٿي اهو پيارو آ. ان ڪري گيت ئي چيو ستگر ميرا منشا ڪا داتا سڀ سک سد هي ڀر پورا ڀر پورا. ڪوئي جڳهه خالي ڪانهي ڪا جتي اهو نه اها درشٽي به اچي وڃئي ته ڪاٿي ڪوڙ به نه ڪري سگهندي، ڪاٿي غلط نه ڪري سگهندي. ڪري ڏيکار غلط، ڪوڙ ته ڳالهائي پيو. جيڏي مهل توکي ائين ڏيراڻي ۽ نڻان ۾ اهو نظر اچي ته ڪوڙ ڳالهائيندي، ان سان وڙهندي. نه وڙهي سگهيس. مان تنهنجو جيون تي بن ڦيري هم تيري ٺهي وئي. ائين ئي پوڄا ٿي وئي. ڇو جو توکي اگر اهڙو نظر اچئي، تون ڪنهن سان جهڳڙو ڪندينء، وير ڪندينء، گهرڻا ڪندينء، ڪوڙ ڳالهائيندينء، ٺڳي ڪندينء، ڇا ڪندينء؟ اهڙي اچي نٿي تڏهن ته اسان غلط ٿا ڪيون پيا. اهو نٿو اچي اسان تڏهن ته وڙهون ٿا پيا. جيئن اهو اچي وڃي ته ڪير وڙهندو ڪنهن سان؟ مان ائين ئي جيون ٺهي وڃي. اها پوڄا ٿي. الڳ سان پوڄا ڪرڻ جي آهي ئي نه. ڪبير چئي ٿو جب سوئون، هاڻي شرير سمهي ٿو اها به پوڄا، ڇو جو شرير ٿڪجندو. ننڊ ضروري آ، ننڊ ضروري. ۽ گهڻا ماڻهو ڏسان ٿو گهٽ ننڊ ڪن ٿا، صبح جو اٿي ڪري ڪجهه ڪن ٿا پيا ۽ ننڊ نٿا ڪن. مان چوان ڪجهه نه ملندي، ڇتي ٿي پوندي. جنهن کي ننڊ ۽ بک ڪانهي اهو رڳڻ بيمار. اري اسان جو سرير هيڏو هلي ٿو وري صبح جو تون گهڙيال رکي ڪري هڪ بجي سمهين ۽ ٻارهين بجي وري صبح جو ٽي بجي اٿين چئين بجي ٻي ٽي ڪلاڪ ۾ ننڊ ئي نه ڪندين ته پوء تنهنجا ٻار اڄ ٻار آهن شيطان پوء سهي نه سگهندين ٻار ٿورو اپدرو ڪندي هڻندينس چنبو هاڻي تون وئين صبح جو نام ٻام جپڻ هوڏانهن پنهنجي ٻار ڀڳوان کي ته مار رکي مار ڏنائين هي نام دو ڪوڙي آ ٿي ويندي پوء ڇا جپي ڪري ڪري. هي ماڻهن جي سوار ڀوت سوار آ. صبح جو ساجهر ڪرڻ سان هي اکشا پوري ٿيندي آ، هي پاٺ ڪرڻ سان هي اکشا پوري ٿيندي آ. ڪو نه ٿيندي آ ڪجهه به. تنهنجو سڀاء صحيح آ سڀ ٿي. جنهن کي ننڊ سٺي آ، جنهن کي بک آهي، ان جو وهنوار بڙهيا ٿي ويندو ۽ جنهن کي ننڊ ناهي اهو ڇتو. اهو تر تر سهي نه سگهندو. اهو ٻار جي ڪائي کچلائپ نه سهي سگهندو. ڏنگو ٻار ان جو ڏنگائپ ڪندو، ان کي چنبو هڻ. ٻار ته ڏنگو آهي نه، ٻار ته ڏنگو هجي. مان ته سڀني کي چوندو آهيان، جنهن جو ٻار ڏنگو ناهي، اها چنتا ڪري. ٻار ڏنگو هجي، متان اهو ٻار کي گوبر گڻيش ڪيو. ٻار کي تان گوبر گڻيش. وري گهڻي مائي چوندس، شيوا ڪر، هيئن ڪر، وڃي مٿا ٽيڪيا. پاکنڊي ٿيندي، جنهن اڃا سنسار جو ڪجهه ڏٺو ئي نه، ان کي پهرين سنسار جو انڌيارو جنهن نه ڏٺو آهي، اڃا بيمار ٿيو ئي ناهي، ان کي دوا. پهريون اهو ٻار ٿورو پڙهي لکي تيار ٿئي، ڏسي سنسار ۾ ڇا آهي، پوء هو جيڪو ڀڳوان جي پاسي لڳندو سچو. منڍ ۾ ئي ٻار کي تان چيس وڃ وڃي بس. ۽ هي ٻار به جيڏي مهل ائين ڳائيندا آهن ننڍڙا، منهنجو دل نه مڃيندو آهي هي ڳائين، منهنجو دل اهڙو خوش نه ٿيندو آهي. ننڍڙا ٻار هنن کي خبر ئي ڪانهي ڪا اڃا هو ڀڳوان جي پاسي جيستائين اڃا ناستڪ ئي نه ٿيو آهي، پهريون ئي آستڪ، اهو آستڪ آستڪ آهي ئي نه. ٿورو ان کي ناستڪ جي چسڪو لڳي، ٿورو ناستڪ ٿي ڏسي، پوء جيڪو آستڪ ٿيندو اهو 100% آستڪ ٿيندو، پرماتما کي حاضران حضور ڏسندو. باقي جنهن ائين مڃي ويهي رهيو آهي، سڀني چيو هي ٿي پرماتما، ها ويٺو ٿو مٿا ٽيڪي، پوء ڀؤ ٿو ٿئيس، جتي نٿو ٽيڪي. هاڻي هڪڙو ڄڻو مون سان گڏ هلي پيو، ائين نڪري آيس اڳتي، پير کڻي پٽڪي، مان ڇا ٿي ويو؟ ڏي بابا هوڏي مان مٿو نه ٽيڪيو آهي. مان ڇو؟ پوء ڇو نه ٽيڪي؟ چي توهان جون ڳالهيون ٻڌي ڪري ٿورو من ۾ سنڪوچ ٿيو، مان اتي مٿو نه ٽيڪيو آهي. مان پوء؟ چي مون کي ڀؤ ٿو ٿئي. جڏهن ٻلي لنگهي ويندي آهي. پوء؟ چي مان اتي وري ٽيڪي تي مان ٽيڪيان. هاڻي هي ماڻهو آهي. هو جاٿي ڪاٿي نٿو سمجهي نه. اتي ئي آهي. ۽ هيڏي مان چوان ٿو اکيون ٻوٽ ان جا چرڻ، جاٿي به ٻوٽ اتي اهو آ. هيڏئون نرگڻ ۾ اکيون ٻوٽ نرگڻ ۾ اکيون کول سرگڻ ۾ سوئي سو سن ۾ جاڳي هري نام، جو ٻولي سو هري ڪٿا، جيڪو ڀي مان واڻيء سان وهنوار ڪيان، اها هريء جي ڪٿا آهي. جو ٻولي سو هري ڪٿا، ڀڳتي ڪري نشڪام. ڪائي ڪامنا نه هجي ۽ توهان ڀڳوان جو نالو ڀڳوان جي مندر ۾ ويندؤ ڪنهن ڪامنا سان، ڪامنا کان يا ڀؤ کان؟ ڀؤ ٿو ٿئي اگر ڀڳوان ڪنهن کي سرڳ جو آهي ڪنهن کي نرڪ جو، نه سرڳ مٿي آهي نه ڪوئي. اهي سڀ ورتانت ئي ڀوڄڻ جا آهن. يا ته تون دان ڪر، هي سرڳن جا جيڪي مان چيم نه، مٿي رنڀا، سنڀا، ارورشي، ڪلهه وري هڪڙي چئي ٿي پئي، پوء اهي مردن جي لاء رنڀا ۽ ارورشيون آهن، پوء ماين جي لاء؟ مان اها ڳالهه ته تون سچي چئي آ، بلڪل بڙهيا. ٺاهيون ڇا اسان به هڪڙو وري سرڳ، رنڀو ۽ سنڀو ۽ ارورشو، انگريزيء ۾ ڪوئي ٺاهيون نالا. ڀيڻ ناحق آ، ڪوئي سرڳ برڳ مٿي آهي ئي ڪانه. هڪڙو ڄڻو پنڊت پهتو سرڳ ۾، هي به ڏند ڪٿا اٿو. جيڏي مهل ويو سرڳ کي ائين ڏٺئين، چي هي ڇا آهي؟ هتي به سڀ ڄڻا گيتا ٿا پڙهن، بائيبل ٿا پڙهن، تالمود ٿا پڙهن پيا، هتي به ائين ٿا پڙهن پيا. هو ڪاٿي آهي ڪلپ ورڪش؟ جتي رنڀا سنڀا اهو آ، اهو سرڳ ڪاٿي آ؟ هو جيڪو ٻڌي ڪري اسان ڪيوسي اتي پوڄائون ڪيونسين پاٺ ڪيونسين اهو ته آهي ئي ڪانه هتي به ته اهي ئي ته هلن پيا. اهو سرڳ ڪاٿي آ؟ هڪڙي چيائينس، اگر سرڳ جنهن کي چئجي ته جنهن جو اندر آتما جو درشن ٿيو آهي، پنهنجو انتهڪرڻ ختم ٿي ويو اٿس، من، ٻڌي، چت، اهنڪار، ان جي اندر سدائين سرڳ هوندو آهي. سرڳ ڪوئي مٿي ڀوڳولڪ اوسٿا ڪانهي، اها اندر جي اوسٿا آهي، اتي ئي سرڳ ٿي. متان اهو ڪجهه سمجهين. هڪڙو ڄڻو سپنو پيو ڏسي، چيائين مان سرڳ ۾، سرڳ ۾ نه، هڪڙي هنڌ مان ڀلي ڀٽڪي ڪري ريگستان ۾ اڃ لڳي آ، بک لڳي آ، آئون هڪڙي هنڌ اچي ويٺو آهيان وڻ جي هيٺيون، ويٺو هوم اڃ لڳي، بک لڳي، بک لڳي، چوان پيو جيڪر روٽي اچي وڃي، ۽ روٽي اچي وئي. هي ٻڌايان ٿو ڪلپ برش جي ڪٿا ٿو ٻڌايان جيڪو ماڻهو پنهنجي ڌارڻائن سان ٺاهيندا آهن ڪوئي آهي ڪانه ڪلپ برش روٽي اچي وئي ٿالهه اچي وئي اڙي روٽي واهه روٽي کاڌائين مست مزو اچي ويس چئي پيو هاڻي ٿورو مونکي روٽي جي مٿون چانهه پيئندو آهيان بادشاهي چانهه چانهه اچي وئي روٽي پيٽ ڀرجي ويس چانهه به پيتائين چي هاڻي جيڪر مان ائين سمهان ته گهوڙا وڪڻي سمهان. پلنگ اچي ويو. اڙي! سوچي به پئي ڪاڏهون ٿو اچي، پر هن مهل ته ننڊ ٿي اچي پئي. هلي ته سمهان پوء ڏسنداسين. جيڏي مهل اهي سمهيو ننڊ اچي وري اٿيو، هن ڪلپ برش جي هيٺيون سمهيو پيا. پوء ياد ٿو اچيس ڀيڻيا روٽي آئي، چانهه آئي، هيڏو بڙهيا بڙهيا ائين مال آيا، الائي هتي ڪوئي ڀوت ٻوت ته ڪانهي؟ اچي ويس ڀوت. وري جنهن مهل ڀوت کي ڏٺي چيائين مري وياسين. سر هلي ويس. اهو ڪوئي به ڪلپ برڪش بلڪش ڪانهي ڪو، اهي ڌارڻائون، اهي ڪلپنائون ڪجهه به نه. مان چوان پوڄا ته تون هن ڀاو سان گهر جو ڪم به ڪرين اها پوڄا ٿي. جه جه ڊولئون تهه تهه پرڪرما، جو ڪجھ ڪرئون سو سيوا، جب سوئون تب ڪرئون ڊنڊوت، پوڄون اور نه ديوا، ڪاهون سو نام، سنئون سو سروڻ، کائون پيئون سو پوڄا. مان جيڪو چوان اهو پرماتما آهي. ڪاهون سنئون اهو به سروڻ جيڪو آهي اهو ان جي ياد آهي. کائون پيئون، مان چاهي روٽي کاوان ته هن کي روٽي ته ڏيڻي آهي نه سرير کي، ڪي نه هن کي بکون ڪڍرائڻيون آهن ڇا؟ روٽي ڏي. ساميڪ، ساميڪ ڀوڄن، ساميڪ نندرا، ساميڪ شرم. باقي هن مهل ماڻهو مان ڏسان گهڻا ماڻهو لوڀ جي وس اسر جو اٿي ڪري. ها توهان جي مرضي اٿو، مانجو ستسنگ پرشن اٿو، اتر پنهنجي اندرون نڪرندو، توهان جي مرضي اٿو ڪجهه به ڪيو، وڃي ٽين بجي اٿو، چئين بجي اٿو، پر مان چوان ننڊ اتي جيڪو چئين کان ڇهه يا ڪنهن جو پنجين کان ست تاپمان ڪرندو آ، ان تاپمان ۾ اگر اسان ننڊ نه ڪنداسي ته بيمار ٿي پونداسي. اهو تاپمان هر ڪنهن جو ٻه ڪلاڪ ڪرندو آهي، ٻي ڀلي ننڊ اچي نه اچي، ان ۾ ننڊ ضروري آهي ۽ اها ننڊ توهان ايڪسيڊنٽ به ڏسندا هوندؤ چئين کان ڇهه، پنجين کان ٽين کان پنج، چئين کان ڇهه ان ۾ خاص ايڪسيڊنٽ ٿيندا آهن. ڇو ٿيندا آهن؟ ننڊ ايندي آهي ۽ اهي ان سمي ۾ گاڏي مان ته چوان سرڪار ان ٽيم تي بند ڪري ئي هلائڻ گاڏيون. پر هاڻي جي رستا اگر ٺهي ٿا وڃن پيا هو جيڪو فور لين وارا جيڪو تنهنجو وچ ۾ ڊوائيڊر وري به پوء بچاء آ باقي هڪ ئي رستي تي گاڏي هلي ٿي ايڪسيڊنٽ ٿي سگهندو آ باقي فور لين هجي جيئن وچ ۾ ڊوائيڊر هجي پوء اهو ڊوائيڊر ۾ اڳتئون ڪوئي نه ايندو آ يا ميٽرو آهن پنهنجو پاڻ ٽرين هلندي آ ميٽرو جي پنهنجو پاڻ دروازا کلندا آهن پوء سڄي رات پئي هلي ان ۾ مشين هلائيندي آ ان کان غلطي ٿيندي ئي ناهي. مشين کان غلطي نه ٿيندي آ، ڪمپوٽر کان غلطي نه ٿيندي آ، ماڻهوء کان غلطي ٿيندي ان کي ننڊ ايندي. پوء اهو انهن ان انهن سمين تي اسان چئين کان ڇهه اسان گاڏيون هلايون پوء ننڊ اچي ايڪسيڊنٽ ٿي وڃي ڏوهه ڪنهن جو آ؟ مان انهن سمي تي اڄ جي زماني ۾ ها باقي خوشيء جو خاوند وري تي ڌيان ڪجو گهڻا ماڻهو وري ائين نه سمجهو ته بابا اسان کي جهلي ٿو نه نه نوين بجي ڏهين بجي تون سمهه چئين بجي اٿي خوشيء جو خاوند اٿ ۽ جيڪو اٿي. مان چوان ڇا پرڪرتي آ چئين پنجين بجي ڇهين بجي ان کان چوڪجي ٿو متان باقي سمجهي ڪوئي ڀڳوان ڀڳوان ملندو آ يا ڪائي ڳالهه ڪانهي ڪا ها اگر اٿين چئين کان ڇهين شانتي آ پوري سنسار جا لوڪ سمهيا پيا هوندا آهن ۽ تون جاڳ اوڏي مهل پکين جا آواز اهو صبح جي هوا يا بڙيا پوء ته اٿ جو ڏهين بجي سمهه سمهي هڪ بجي ۽ ٻارهين بجي وري تون اٿين ٽي بجي ۽ چئين بجي ننڊ پوري ٿيندئي ڪانه ته ڇتي ٿي پوندين ڀلي مان صبح جو اٿجي امرت ويلي جي ته کوڙ اسان وارتا ڪندا آهيون پر اڄ زمانو اڳي هيو ماڻهو لائيٽ ئي نه هوندي اٺين بجي سمهي پوندا ها پوء جيڪي اٺين سمهن ته ڇو نه اٿن ٽين بجي ۽ چئين بجي هاڻي اڄ جو اسان جا ٻار يا ته ٻارن کي چبان نه ڏيکارينديمانء ٽي وي نه ڏسنديمانء هيئن نه ڪرڻينديمانء سمهي پئو پوء ٻارن جي شڪايت جب نيند آتي هي تب اٺاتي هو صبح جو ويچاري کي نينڊ ايندي آهي ته اٿ اور نيند نهين آتي هي تو سناتي هو. هي ٻارن جي شڪايت. جب نهين آتي تب سلاتي هو. جب آتي هي تو اٺاتي هو. ٻار آ دير سان ننڊ ڪندو پوء اسان وري چئون اسان چئين بجي اٿنداسين سمهه پئو هن کي چنبا هڻندس پئي سمهه پئو سمهه پئو اري هو سمهي نه هن کي اچي نه ننڊ. دير سان اچي ٿي دير سان اٿندو. پر اسان کي به مان چوان پرماتما جاٿي ڪاٿي ٿي تون جيڪو ڪرين سا پوڄا ٿيندي باقي هاڻي ٿورو هڪ ته اهو ٿيو پوڄا پوڄا اصلي ته منهنجي حساب سان باقي توهان جي مرضي اٿو 360 ديوتائن جي ماڻهو پوڄائون ٿا ڪن پيا هن کي هي ڪرڻ سان هي ٿيندو آ هن کي هي ڪرڻ سان هي ٿيندو آ مان سمجهان ٿو ان کي ڪجهه ٿيندو به ناهي پيو ٿو ڪري. مان هي بلڪل انوڀو سان ٿو چوان، ڪجهه ٿيندو به ڪانهيس ڪو، صرف انڌ وشواس، ڪجهه نه ٿيندو اٿس. پوڄا ٿي اصلي هي سک، ان جي لاء تون واڻيء سان هٿن پيرن سان ڪنهن کي هن ۾ روٽي ڪري ائين کارائين. پنهنجي پوٽي کي به ائين کارائين ٿي، ڀڳوان کي ٿي کارائين. هي ننڍڙو ٻار يا پوڄا ناهي؟ ڇو چوندا آهن؟ مندر مسجد اور گرجي ۾ جس ڪا نور سمايا جس ڪا نور سمايا اڪ ننھي سي جان ۾ شپ ڪر وو اپني گھر آيا وو اپني گھر آيا. پاپي من ڪو پاون ڪرتي اس ڪي هر مسڪان يي تو بچا هي مان جڳ ۾ بچا هي مان يي بچا هي مان جڳ ۾ بچا. ڇو ان ٻار ۾ انتهڪرڻ ڪانهي، انتهڪرڻ ٻاهرئون هوندو آهي. يا ٻاهرئون جون هوشياريون سکندو آ ماڻهو. اهو ٻاهرين شيء آ، انتهڪرڻ ٻاهريون سک. پرماتما جي طرفون ته هردي ايندو آ، اتي پاڻ ايندو آ. پوء هو ان هردي ۾ مٿون انتهڪرڻ جي دوشتا اچي ويندي آهي. ٻار جي مٿون وڏو ٿيندو آهي، مهتواڪانڇائون، اڇائون اسان سيکاريندا آهيون. باقي ٻار هڪ پرماتما جو روپ آهي. هاڻي اچو پرارٿنا تي. هاڻي پرارٿنا توهان جيڪي پرارٿنا مان چوان توهان ڪندا آهيو جيڪي پرارٿنا ڪائي به ٺهيل ٺڪيل پرارٿنا نه. ان ۾ هردي نه هوندو. تون پنهنجي ڪائي به ڪر. مان هڪڙو درشٽانت ڏيان ٿو ڪيئن پنهنجي. هڪڙو موسيٰ حضرت ٿي چڪو آ، هڪڙو ڀيرو پهاڙ تي ائين وڃي پيو، هڪ گرڙي، گرڙي يعني جيڪو رڍيون چاريندا آهن، چرواهو، اهو پرارٿنا پيو ڪري، چئي پيو ڀڳوان، هو پنهنجي ڀاء ۾ شام جي سمي آ، ڀاء ۾ پيو ڪري، ڀڳوان مون کي گهراء، توکي سنان ڪير ڪرائيندو هوندو؟ مان کي ايندو ٿي بڙيا، مان رڍن کي سنان ڪرائيندو آهيان، بڙيا مست توکي سنان ڪرايائين. مان کي وار لسائڻيندا آهن، بڙيا رڍن جا لسائيندو آهيان. مون کي جون ڪڍڻ اينديون آهن، تنهنجون جوئان پئجي وئي هوندي، مان تنهنجون جوئان ڪڍائين. موسيٰ ڏسي ڪري چيس ته اڙي ڏيا، هي ڇا آهي؟ هي پوڄا آهي؟ ڀڳوان کي جوئان پونديون؟ چيائين، يار مان کي ٻيو ته نه ايندو آهي ڪم، پر اها منهنجي پوڄا روز روز مٽجندي آهي. جيڪي جيئن سمي هوندو آهي تيئن نڪرندي آهي. ڪيڏي مهل سيارو هوندو آهي، چوندو آهيان ڀڳوان مان کي گهراء، توکي سيء ٿيندو هوندو. مان توکي مالش ڪيان، مان رڍن کي ڪندو آهيان، توکي مان ڪمبل اوڙهايان. ڪيڏي مهل اس نڪرندي آهي، چوندو آهيان ڀڳوان توکي مان ڇٽري پايان، توکي اس لڳندي هوندي. مانجي ته پوڄا روز روز ٻي ٻي هوندي آهي. ائين نه ڪبي آهي، هيئن ڪبي آهي. سيکارينس پوڄا. لنبي چوڙي سکيل سکايل. جيڏي مهل اها ٻڌئين، اچيس ئي نه پئي. موسيٰ ائين خوش ٿيندو ويو، چي مان هڪڙي کي ٺڪاني لڳايان. اڳتي ويو، آڪاش واڻي ٿيس موسيٰ کي، موسيٰ! هي ڇا ڪيو؟ چي ڇا ڪيو؟ چي هڪڙو ڄڻو مون سان جڙيل هيو. مون سان جڙيل هيو، هو ڳالهائي ڇا پيو؟ پنهنجو پيو ڳالهائي، هردي سان پيو ڳالهائي، ان جي پرارٿنا سچي پرارٿنا. تون ان کي اٽڪايو آهين، ٺهيل ٺڪيل. اڙي موسيٰ چيائين، مان سمجهيم ته مان سٺو ڪم ڪري آيو آهيان. نه، واپس وڃ. اهو جيڪو ڪري پيو، مان ان سان خوش هوس. پنهنجي ڪري پيو. مون سان ٺهيل ٺڪيل پوڄائون جيڪي به توهان هي ڪندا آهيو، يا ته پوڄا ۾ لوڀ، نه ۾ پرارٿنا ۾ لوڀ يا ڀؤ. مان پراء ماڻهن جي ٻڌي آهي يا ٻڌائيندا به آهن، بابا اسان ائين چوندا آهيون، پنهنجي ٺهيل، او پرائي ٺهيل، پنهنجي. اها پرارٿنا هي ناهي. پرارٿنا ته پنهنجي نه ٺهي، ڪڏهن ائين خوش ٿي ڪري جٿي به هجين هردي مون ائين نڪتو ٿي ڌنيواد اهو ڀاء مان خوش آهيان مان کي پاترتا کان وڌيڪ يوگتا کان وڌيڪ مان کي ڏاڍو آ مان کي ايڏو ڏنو ٿي ايڏو ڏنو ٿي مان اهڙو آهيان ئي نه. ائين ڪڏهن نڪتو ٿي؟ جيترو اٿي ٿورو آ. اندر ۾ باهه اڃا اڃا ٻه مليون آهن اڃا ٽي ٿين اڃا چار ٿين پڙجانء اڙها ۾. جيترو وڌيڪ ايندي دور ٿيندو ويندي. پر مان ڏي ٿو پنهنجي ليکي آهي ان ۾ ڌنيواد نڪتو ٿي ڪڏهن؟ پرارٿنا ۾ مان مون کي هيئن ڪجانء منهنجي ماء جي طبيعت ٺيڪ ناهي، ڀلا مون کي نوڪري نٿي لڳي، ڀلا منهنجي پٽ جي شادي نٿي ٿئي، منهنجي نينهن کي ٻار نٿو ٿئي، هي پرارٿنا آهي؟ ۽ گرو نانڪ جي اکر ئي هڪ. جو تد ڀانوي سائي ڀلي ڪار، تون سدا سلامت نرنڪار. سچي پرارٿنا مان آخري هڪڙو درشٽانت ڏئي پنهنجي ڪٿا کي پورو ڪيان. هڪڙي هنڌ هڪڙي قصبي ۾ مينهن نه پيو، هاڻي مينهن جيڪي پون ٿا، ٻه سال پيو نه هيو، اڳي ئي سوکو ٿي ويو، ٽئين سال به مينهن نه پيو، جولائي نڪري وئي، هي جولائي ٿو هلي، باقي جولائي، آگسٽ ۽ سيپٽمبر باقي ٻه مهينا، ٻه سال پهريون نه پئي، چون پيا ڀائي هاڻي برسات نه پئي آ، اسان جو ڪيئن هلندو ڪم، سڪي ويندو سڀ، نه ٿي سگهندو، پاڻي ڪاڏانهن ايندو؟ ته مکيء سڄي سڀني کي چيو، سڀني کي، سڀ گانء جا اچو شو جو مندر جيڪو وچ گانء ۾ آهي، اتي اڄ شام جو چئين بجي سڀئي ڄڻا ڀڳوان کي پرارٿنا ڪنداسين. توهان سڀئي ايڪتر ٿجو، ڪاڏي به ڪوئي نه وڃي، اڪٺا ٿي ڪري پرارٿنا ڪنداسين. سڄو شهر شام جا چار ٿيا، سڀ پنهنجي پنهنجي گهرئون نڪتا. مکي آيو، اچي بيٺو، سڀ اچي بيهي رهيا، ڪوئي ڪاڏي نه ويو. پرارٿنا اڃا چالو ئي ٿيڻ واري، هڪ ٻار، ڏس ٻار جي سمجهه، هڪ ٻار پنهنجي درئون، در کان ئي ڇٽري کڻي ڪري نڪتو. جيڏي مهل آيو، مکيء ڏٺئينس، اڙي! تون ڪاڏي ٿو اچين؟ چيائين، مان به پرارٿنا ڪندم. پوء ڇٽي ڇو کنئي ٿي؟ پرارٿنا ڪنداسين، مينهن پوندو، پوء مان گهر ڪيئن ويندم؟ اڙي ائين ٿيندو آهي ڇا؟ هي ڏس مکي. هو ٻار صحيح ٿو چئي. توهان پرارٿنا ڪندا به آهيو، اندر خبر اٿو، ٿيندو هونئن ئي ڪانه. شرڌا ته آهي ئي ڪانه، ڪري وٺ، وڃي ڇا ڪندو؟ هو ٻار صحيح پيو چئي، سڀاڻي مينهن پئي ته ۽ پوء مان گهر ڪيئن ويندس؟ سچي پرارٿنا اتي ئي ٻار جي ٿي وئي. اسان هوشياري، چالاڪي، پرارٿنا ۾ مان چوان پهرين ڳالهه ته ڌنيواد نڪري اگر نٿو اچي ٻيو. پرارٿنا اگر ڌنيواد جي ڀاو سان نڪري ته مان چوان پرارٿنا ۾ پرت ئي.